In the name of the Father, and Son, and the Holy Spirit, one God. Amen. Today's Gospel, the Gospel of the Paralytic, or called in the same time Sunday of the Lonely, which he preferred to the lonely person. Jesus performed this miracle at the Sheep Gate, one of the gates in Solomon's temple, to a man who has been paralyzed for 38 years, sitting next to the pool of Bethesda. This man must have lost all hope in being cured. But his encounter with the Lord gave him back this hope, and not only healed him physically, but also spiritually as well. It is apparent from this miracle that the Lord Jesus Christ seeks all our healing and our repentance in the same time. He is the one who came to the paralytic, and when he healed him, he said, "See, you have been made well. Sin no more, lest a more worthy thing come upon you." The stages of repentance are clear in this miracle, in this gospel also, and they are four steps: meeting, well, and struggle, and also the church. First, meeting the Lord, the first step to repentance, it should be to meet with Jesus Christ, and he can change all the bad things in our life to the good things. The first stage in our repentance is to meet with the Lord Jesus Christ. Meeting him has changed the lives of many, many of others. Zacchaeus, for example, for that, who changes from tax collector to a repentant. Also, the Lord's meeting with the Samaritan woman, as the gospel mentioned the last week, changed a whole city and the woman herself. But how do we meet with Jesus Christ? You should be to meet him on the level of your heart. You cannot meet with God mentally because your mind is consumed with the world. And the Lord Jesus Christ said this about himself: "My kingdom is not of this world." For that you should be to meet him in your heart. That's why the heart is the right place to meet with Jesus Christ. Also, Jesus said in the gospel, "My son, give me your heart and let your eyes observe my ways." God wants us to give him our hearts to dwell in. But now, can he dwell in hearts owned by Satan? This matter requires a following step to repentance, which is the well. Second stage or second step, well, your well. The Lord asked the paralytic today in the gospel, "Do you want to meet well?" Through these questions, we find that the Lord Jesus Christ respects the will of man. He does not want to invade our lives against our will. If you want his presence and his blessing in our lives, he will come and bless our life. As he said, "Behold, I stand at the door and knock. If anyone hears my voice and opens the door, I will come into him and dine with him, and he with me." If we invite him, Jesus will come to bless our life, to bless our hearts, to bless all the things we did.
One of the fathers once said, God who created you without your will not save you against your will. It's true. God who created you without your will not save you against your will. So do you want to repent and be saved? If so, then this requires struggle. The first step, meeting with God. Second step in the repentance, your will. Third, the struggle. Meeting with God and having the will to repent is not sufficient for our repentance, but the matter requires struggle and effort. That's why the Lord Jesus Christ said to the paralytic, rise, take up your bed and walk. It's an effort from him. We can't get the salvation without the efforts. The efforts. For example, David, the prophet, he met Goliath and said to him in Arabic, أنت جاي لي بإيه؟ بسيف ورمح. أما أنا فأقابلك باسم رب الجنود. And after that, he took the rock and خبطه بقى في راسه وفل في قرطه وقع. الفكرة هنا إنه جاي لربنا، جاي باسم ربنا، لكن في efforts عمله. هو ده الستراجل بتاعتنا، هي دي الافورتس المفروض نعملها. Jesus said today to the paralytic man, rise, take up your bed and walk. Rise meaning rise from your sin. Take up meaning that God, thank God who revealed his love and came to you. He wants your salvation. Thank him for giving you the opportunity to repent. And also walk, meaning leave the place of sin, the first step, like Samaritan woman, she lived the place of sin. Its causes, its friends, and those who inside it. Leave all this so you may stick to God and only God. Walk also means to walk in the way of holiness and do this through your fasting, prayer, reading, and dealing, proving every step of the way that you truly want your salvation and are struggling to reach it. This struggle needs to be completed in the church. That's why the church is an important step in your repentance. And this point is the fourth point, the church. It's not just a building. The church is not just a building, but sacraments and the representation of a life through practicing those sacraments. That's why we find the paralytic meeting the Lord for the second time in the altar, which represented the church is in the New Testament. And here Jesus told him, see, you have been made well, sin no more, lest a worse thing coming upon you. Jesus said that to him while he was in the altar, and not the first time he met him. Jesus was sending us a message that there is no salvation outside of the church. My beloved, know that the beginning of the way towards repentance is meeting with God, and the end is also meeting with God. Between both meetings, know that he respects our will if we want his presence in our life. You must struggle
in order to keep our salvation. Glory be to God forever and ever. Amen. المثل بتاع النهاردة أو المعجزة بتاعة النهاردة فيها كلمات كتيرة الواحد يقف عندها، لكن الحقيقة لما رب المجد سأل الإنسان قال له أتريد أن تبرأ، الإجابة بتاعت الإنسان دوت كانت جميلة قوي. قال له ليس لي إنسان، ليس لي إنسان، ما عنديش حد. عشان كده الواحد يقف قدام الكلمة دي. لو بصينا على الناس كتير، نوعيات كتيرة من البشر، ممكن يقولوا نفس الكلام، ليس لي إنسان. واحد مريض مرض صعب يقف قدام ربنا يقول له ليس لي إنسان. رحت الدكاترة ياما، رحت الدكاترة هنا وجبت عملت سيرش، فيش إنسان. ربما بعض أبائنا المسنين بعد فترة خدمتهم لأولادهم سنين كتيرة مع المشغولية الأولاد ينسوا، يقفوا قدام ربنا ويقولوا له ليس لي إنسان. وربنا بحبته يبين قد ايه قيمة ربنا. الانسان مش هينفع الانسان. ربما نجد ناس كتير كثيرين حتى من الهوملس اللي هم في مصر بنسميهم اخوة الرب، يعني يقفوا قدام ربنا ويقولوا يا رب مش لاقيين حد، ليس لي انسان. واحد في ضيقة ومظلوم ووسط الناس كلها، لكن يقف في الاخر بيقول له أنا لفيت كتير، ليس لي إنسان، ما عنديش حد. ممكن يبقى الناس كلها العيلة بتاعت هذا الشخص كبيرة جدا، لكن ما حدش واخد باله منه، حدش مهتم بيه، ما حدش بيراعيه. هذا الإنسان اللي هو المقعد النهاردة 38 سنة ما حدش جه ناحيته، علشان كده قال له رب ليس لي إنسان. خلي بالك الرد بتاع هذا الإنسان بعد 38 سنة مفهوش، مش أجريسيف، يعني هو بيقول له أتريد أن تبرأ؟ كان ممكن يرد عليه يقول له إيه أنت مش شايفني، يعني أنا قاعد هنا بأزأز لب، يقول أي حاجة يعني بيها بيبين إن هو متضايق. لكن هو رد في منتهى الاتضاع وعبر عن اللي جواه، ليس لي إنسان. وبعديها على طول تلاحظوا إن الناس مسكوه بهدلوه، تشايل السرير بتاعك يوم سبت، هم ده اللي قدرتوا عليه، وانتوا رايحين جايين طول النهار 38 سنة محدش فيكم حب إنه يساعده. لكن ليس إن لي إنسان دي تنطبق على كل واحد فينا. عشان كده لما نقف قدام ربنا نقول له يا رب ربنا يخلينا الأسرة اللي حواليا، لكن في الآخر ماليش غيرك أنت، ليس لي إنسان. نتعرض لتجارب كتيرة في حياتنا وربما تأثر شوية، لكن في الآخر نقول له يا رب الناس كلها لا ما مش عملت ليش حاجة، أنت الوحيد اللي حطبطب عليا، وليس لي إنسان يعمل نفس العمل بتاعك. إذا تساوى عمل البشر مع الله يبقى ربنا ملوش فايدة، لكن لازم يبقى ربنا مميز في حياتي. حطوا الحكاية دي على يعني ليفلز كتيرة في حياتنا، المرضى والمسنين والمعوزين والمتضايقين كلهم عندهم نفس الرد، ليس لي إنسان. وبنسمع عن حكايات كتيرة، يعني بنسمع مثلاً عن ان ممكن اب او ام لوحدهم في بيت ويعني ينتقل ومحدش يسأل فيه، ولاده ما بيزورهوش، ينتقل ويقعد بالكذا اسبوع، في الاخر يدخلوا يلاقوا يكسروا الباب، يمكن الجيران هم اللي يعملوا الحكاية ديت. طبق علي نفس الكلام ده، يطلع لربنا فوق يقول انا عارف ان انت تعذبت، قال ده رب ما هو ليس لي انسان. لو كان في إنسان يرمي هذا المقعد اللي قعد بقاله 38 سنة دوت كان حيشفى، لأن ده كان حاجة معروفة، يعني الملاك يحرك المية ينزل واحد، أول واحد هو اللي يشفى. لكن الحقيقة ربنا جه للإنسان في الوقت في الهزيع الرابع،
وخلي بالكم من تسلسل الأناجيل. في إنجيل السامرية وقبله إنجيل الابن الضال. إنجيل الابن الضال الإنسان الخاطي هو اللي رجع لربنا. في إنجيل السامرية ربنا قال له شوية عليا وشوية عليك، أنا همشي لغاية البير وأنت تيجي، اللي هي سامرتن وومن يعني، تيجي أنت لغاية البير. يبقى فيه مجهود بيتعمل. طب ده يا ربي الأولاني ده كان شاب وعنده مجهود إنه يجعلك تاني، طب والإنسان المقعد بتاع النهاردة ده ما عندوش مجهود خالص. وكأن الله بيبعت لنا رسالة كل واحد فينا، الأفضل إنك ترجع لي بخطاياك وأنا أغفر لك الخطية، ولو أنت مش عارف الطريق أنا هقابلك في النص زي السامرية. لكن لو الخطية أقعدتك شلتك أنا حاجي لغاية عندك، بس أسمع منك إنك عايز. لكن هذا الإنسان عبر عن كل حاجة في جواه وقال له ليس لي إنسان يلقيني في البركة متى تحرك الإيه أو حرك الملاك الماء. عشان كده ليس لنا غير الله، هو صاحب العطايا وصاحب التعزية وصاحب الشفاء وصاحب الطبطبة وصاحب الطيبة وصاحب الحنان. في ترنيمة كلكم عارفينها اسمها ايه؟ يا صاحب الحنان، نحب نقولها كلنا لما نكون في ضيقة، يا صاحب الحنان. كل واحد فينا يفكر ملعون من يتكل على زراعة البشر. لكن بص على نفسك، أنا مفيش حد يا ربي غيرك أنت، صاحب كل الأشياء في حياتي وصاحب كل ما هو جميل في حياتي. أختم معاكم بقصة تبين قد إيه أنه ربما الله بيبعت ناس علشان يطبطبوا بس من عند ربنا، هو اللي بيعمل كده. تسد كل الأبواب قدامنا ونلاقي حد جاي يخبط يقول لي ربنا بعتني ليك. القصة دي عجبتني، كنت يعني قريتها من زمان، عن ولد صغير فقير في إحدى الشوارع في القاهرة، ولد مسيحي يعني، في إحدى الشوارع في القاهرة واقف في عز البرد بيتكتك وباصص قدام يعني محل بيبيع شوز يعني جزم كتير، وعمال يبص ومش قادر يسيب المكان. يعني انت مثلا بص بصه واطلع جري عشان السقعه يعني، لكن هو واقف مثبت قدام الفاترينا بتاعت المحل. جيت واحده برضو انسانه حلوه مسيحيه، فشافته كده قالت له حبيبي الدنيا ساقعه، انت واقف بالطريقه دي ليه؟ قال لها اصل نفسي البس جزمه. قالت طب تعالى حبيبي، خدته. طبعا بصت على رجله لقيته حافي مش لابس جزمة خالص، رجلي وسخة. فدخلت للراجل قالت له شوف المقاس بتاعه، الراجل بقى قرفان. وبعدين جاب له قالت له هات له يعني جزمتين يعني طقمين يعني. قالت له عندك شرابات؟ قال لها عندي شرابات. قالت له هات 6 شرابات. قالت له عندك حلة؟ قال لها ليه؟ قالت له عندك زي زمان كده تشط بلاستيك يعني؟ وعندك ميه؟ قال لها. قالت له طب هاتهم لي. وراحت في اخر المحل قعدت على الارض وقعدت تغسل رجلين الولد. وبعد ما غسلت رجليه لبسته الشراب ولبسته جزمه وقالت له خد دي كمان. الولد بص للست دي وقعد عينيه مرغرغه بالدموع، بس قال لها حاجه. هي بتقول له مالك بتعيط ليه يا حبيبي؟ قال لها أنا عندي سؤال، هو أنت مرات بابا يسوع؟ قالت له ليه بتقول كده؟ قال لها أصلا لسه بقول لبابا يسوع نفسي بجزمة. ليس له إنسان، لكن الله يرسل إنسان لكي ما يطبطب أو يضمد جراحات الآخرين. ربنا نقول نقف قدام النهارده كلنا ونقول له يا رب، وإحنا بنصلي ملناش حد، ملناش حد، كل اللي حوالينا
انت بعتهم في حياتنا يأثروا في حياتنا كويس، لكن في الآخر يعني زي ما بيقول at the end of the life مالناش حد خالص غيرك انت. انت اللي تطيب خاطرنا، انت اللي تدينا الحنان وتكون مصدر الحب لينا.